سيدتي سادتي السلام عليكم أهلا وسهلا بكم. Enfin une délivrance. زدشي راح خلاص الموندا تاعو كمل راح و certainement il a reçu un téléphone des autres autorités قالوا له خلاص سي با لا بين تحوس تفهم تزيد ترشح ولا حاجه دونك قال لك ما يترشحش راح. دونك الابواق تاعو مازالهم يعيطوا مازالهم ينابحوا. خرج هذا الباراكودا هذايا، تعرفوا الحوت بالباراكودا، الحوت باراكودا يا حبيبي سي ان بواسون كارنيفور يعض سي ان بتي روكان. باراكودا ماشي سي با دون لا فامي دي روكان مي لو باراكودا هذا سي ان بواسون تري دونجورو يعض ما يطلق والو. وهذوك لي جورناليست الباقي هذوك انا نعيط لهم لي بيراناس. دونك خرج واحد الخرطي تاعو في الفيسبوك في لاباج تاعو هذا معزوزي وحط واش قال une bombe. Belmadi a décidé de démissionner le 29 mars prochain. Tout s'écroule par la faute des le حط لي دي هذاك يعني des gens qui sont contre زتشي. حنا نقولوا لك خرط بالماضي c'est le peuple qui l'a ramené et Belmadi il a un contrat moral avec le peuple algérien, avec les joueurs, avec l'équipe nationale. Il a un contrat à respecter jusqu'à fin 2022 bien sûr, après la Coupe du Monde 2022. وحنا نقولوا باللي بالماضي يكمل حتى la Coupe du Monde 2026. Donc بالماضي je suis sûr et certain il va rester après 2026. الخرطي تاعك tu peux le garder pour toi. ما تجيش تهفونا نتوما يا باراكودا ولي بيراناس تاعكم ودارين دي باج هم دارين حاله يا الخوا. واحد لي باج راهم في الانترنت في الفيسبوك اكسيتيرا دايرين حاله باللي بالماضي il a un contrat moral avec les joueurs et avec le peuple algérien. بالماضي il a un contrat avec l'état algérien. زتشي تاعكم راح بون ديبارا و ابري لو 29 كي يكملوا لي دو ماتش الباقي تاعكم الفضله تاع الفيدراليه زيد تروح هذا مكان ويجيو الناس نضاف ويجيو يخدموا الجزائر باسكو هذه الفيدراليه خدمت بور سي زانتيري. دونك هذايا الباراكودا هذا ليبوكريت هذايا اللي دارينو ينبح في لي بلاطو نسمعوكم باللي شوفوا هذايا بلو دو 2 واش كان يهضر. نهار بالماضي كان جاي ليكيب ناسيونال اسمعوا واش كان يهضر هذا الباراكودا هذا. بارك الله فيك. تكلموا على بالماضي سي لو كا سي ليكزومبل كيما لي جوار فرونسي سيتادير لعب على الشان الاوروبيه لعب في ليكيب ناسيونال معنا دونك عنده يعرف الدار سي ان الجيريان لبس المايو تاع ليكيب ناسيونال المايو تاع ليكيب ناسيونال الا ما جابوهش على جال المايو تاع هذيك حاجه اخرى. ناس نحب ليكيب ناسيونال باسكو لا برون بها مصطفى خليني هضر صح علاش ما يديروا المايو تاع البايرن ريبيرين المايو تاع البايرن عبدو كاش ما كاين اكثر من الصح هادشي اللي راني نقولوا انا كاش ما كاين اكثر من الصح. الماضي هذا ضرب الى جيفلي جورناليست دون لافيون. Ce journaliste il mérite, s'il lui manque de respect. شفتوا يا الخوا لو ريفيرمون كيفاش هاد لي زيبوكريت كيفاش يتبدلوا يمشيو على كروشهم. هاد الباراكودا هدايا ولي بيراناس تاعو لي في لي بلاطو يضلوا يكريتيكيو ils sont en train de travailler que pour leurs intérêts.
هادويا ما يحشموش. حنا لحقنا درجة يا الخوا باللي لي جورناليست يعني اللي عندهم شخصية ولي جون كومبيتون ما كاش بزاف. قلتها لكم لا ديرنيير فوا وسميتهم بالاسماوات. انا بور موا لي ميور جورناليست الجيريان سبورتيف هام كان سمير العماري، فريد معطاوي، سعيد فلاق ان نوفو جورناليست، وداروا له واحد الكومبلو ولا شفيتو مع بوداوي و توت اون كومبين كونتر بوداوي. سي اون كومبين باسكو ما دخلش معاهم في لا كومبين. هذا ما كان يفولي ليزولي والشعب فاطن، وكان الناس بزاف مرقوا باللي سي ان كومبلو. دانك حسين جناد، يزيد واهب، ابار يزيد واهب بكل صراحه خطره قلقني ودرت عليه فيديو نهار الضربه تاع لو فوت تاع محرز وين فوتا على ماني. حفيظ الدراجي كي هو قطر افيك سون اكسبيريونس اي سا كومبيتونس. رضا عباس وبوحنيكا اون سو مومون il est rentré dans les rangs et on sans oublier monsieur بوطاجين اللي راكو تشوفوا فيه. هادوما يعني لي جورناليست يبقاو يعني عندهم شخصيه واللي يخموا على لانتيري دو ليكيب ناسيونال. سينو الاخرين بكل صراحه هذوك الابواق اللي راهم في لي بلاطو لي كاس دي ريزونونس هذوك يخدموا غير المصلحه تاعهم. فوالا الخاوه راكو تشوفوا هذا الباراكودا هذا comment il peut changer du jour au lendemain. Et je suis sûr et certain تجي فيدراليه جديده il va changer de temps ويعود peut-être يكريتيكي الزتشي تاعو. ولا الخاوه نقول لكم هاد ليستوار تاع بالماضي راح ديميسيوني elle tient pas la route. كذب في الكذب. هما سي بور اون بريسيون كونتر لو مينيستر باش زعما يشونج دافي. لو مينيستر يفا با شونجي دافي. الزتشي تاعك راح سورتو الضربه تاع الفوت هذاك تاع الاخر تاع رباط هذيك سيتي لا بوكلي خلاص سي بون. سيتي لا ديرنيير كارتوش تاعكم وين زاد فضح روحو. وحنا رانا دوك نستناو لو نوفو بريزيدون. espérons qu'il y aura un grand calibre parce que le poste de président de la fédération de football c'est un poste يعني très très important. لازم un homme politique يحكمها. زمان il y avait Raourawa. Bon je sais que Raourawa il va pas revenir, peut-être il va donner des conseils de loin ou la haja. Je sais que il va y avoir quelqu'un de solide. Donc, peut-être il y a un nom qui est en train de tourner autour de ces émissions. C'était un gars qui était ministre. Il était ministre des Sports. Il était directeur général d'une institution nationale. Je ne vais pas citer son nom parce qu'il se pourrait une غلط. Donc je pense هذاك هو c'est un sportif. C'est un sportif ou c'est un homme d'état. Voilà, peut-être راح يحبوا يحطوا هذاك ما على باليش. ولا وليد صادي. Bon وليد صادي il va peut-être terminer il va continuer sur la feuille de route de monsieur راوراوا. هذا واش حبيت نقول لكم الخاوه. والسلام عليكم ورحمه الله. وهادو كرهنا نشوفوهم جيسبر ما زيدوش نشوفوهم في البلاطوات. هذا ما كان كرهنا منهم هاد لي بيرانا وهاد الباراكودا هادو. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.